سلام نيالك يوتيوب شانل تخطاتلتي عمي لكم تحناديكم أنا سلامي أملاكي مسكين كمت أنا سلام زلخو دما نسخمون باب زلخمو سلام كتخون اللي بعلت ملوء تسفائية مباركس لما عنتي حنتي حزرت بلد صحف كاب جز اف بيز وصدقوا حزرت بلد حتى حيزلكم مازي اللهو تقامي سيل الكونت حيزة مازي اللهونا اسكعمت الرشا سمعوا قدمي جين بيتسب نزيكونكم بيتسب هنو حواتي بيتسب نزخونكم دما لايك شير بمبال تحاورني حواتي إننا زاكت ذات صحف كله نصبغي إيو يالتبل كله نصبغي إيو أب علم كوينها تنبر انت دقا اللخا خوينها انكفات كل جزية أب زريخا اللو كل جزية نويح اوان زهانز كاي أمو خاء كسمرلكا انت انداتا زبخا زيقات مخا جن بأنصارو يخونو يزنحو خوينوم يزنحو انكفات زيبولو نابرأون سلازي اللي اتي تمالي زهانز كايو لومي فريسو جن كا صباح كتهانزو إخا حسب كايو نزي تفلت نقرات إيوم زقاط مخا أمو نسخا جن اتي زقاط مكا نقر بعزفي سرحالو أمبر تسفا أي تغرز تسفا اتي انكو عب جزي شكرها كبخا زي فلا بزاي إيو تعنا انتلو كل جزي اتي نسخا تبهقون التحلمون قهدي زي كونلو مخنيات يلان كمتي مرها مولت زبولو كل جزي تقعزكا حادي إلكا مجمر أي ترفين إيو زبلو لومي أب كبري إيا رئيا عمتات زهانت كايو هابتي أب حدا أوان يعنو خلقين نزبوخا إيو فتاري عيني سلازلو كل جزي أون إتي زدليكا سلازهبكا تقبلخا أمسكين أمو نسؤون تساقو كبزحلكا إيو إتي زقات أمانكين نزبغي إيو إيالتبل زاد صحفتي مالتيو يغني لنا أن ياو تمرت اللوا تايو أب هيوتنا نزقات أمنا ችግራት እንቅፋታት አለው እና እሳቶም እንቅፋት ያጋጥመና ኢልና ተስፋ ክንቆርጽ ወይ ክንሐረቅ ክንባሳጭ ተለይኾነ ክንሐዝን ተለይኾነ ለጋጠመና ንጽቡቅና ምዃንስ ክንረድኦ ኣለና ክብለኩም ይደሊ ኣነ ካብ ልተረዳእኽዎ ዛ ጽሑፍቲ ማለት እዩ እናስ ኩሉ ሓደ ነገር زي كو أقاطي مني زي جيت زي خوينا إلنا خنا مارر تزي خوني بقى خلو أمسكينا بفتاري أمسكينا بقى تسفاني قبر لنا أو زيد لنا يعلما نخن مزح تدلينا بزحات انقفاتات كوبزحنا أيوم بكقاطمنا أيوم تفل عليو أنا سو انقفاتات حليفكا بتعجستي حليفنا أبزد لنا يوانا نمزح انت دلينا يو زي نقرات كنا مال أننا تسفاخنا وقرد أيبلنا خلو زقات منا نزبقنا مخانا أمين نخنكو عزق لنا زقات عنا مس إزقابي هرتهبنا مس زقات عنانا نامس جنا زم نموزنا تشقراتي خون الموزنا انقفاتات بمسجانا خنا حلفوا علينا حوتي معري تمسكينا يو እግዚአብሔርን كم تتفلطوا እግዚአብሔር خلو نحن زدلنا ينكر أو زدلنا ينكر يسخعنا أيو أمسكينا تحلفنا أمارينا تليخوني أمسكينا تحلفنا يو እግዚአብሔር يو خلو نجر يسخعنا أيونا أمسكينا እግዚአብሔር أمسكينا خلو نصبقنا أيلنا نحلف علينا مالك
ካብኡ በመቐፀል ኣሕዋተይ ማዕረይ ያው ከምቲ ትሪእዎ ናይ ሎማዓንቲ ውዕለና እየ ዘርእየኩም ኣለኹ። ብጣዕሚ ኣጋጣሚ ስራሕ በዚሕና ነይሩ። ናይ ቀደም ዘቀናብራ እውን ነበረ እየ እንደም ለቀ ኣለኹም በኣጋጣሚ ስራሕ ንሽተን በዚሕኒ እና ከምዚ ትሪእዎ ሎማዓንቲ ማለት እዩ ዓዚማ ነይርና። ያው ርዙ ጣውልኡ ከምዚ ለለ ነይሩ ማለት እዩ። ብጣዕሚ እዩ ድኽም የለና ቦነት ናይ ዓዲ ዓረብ ንሮ መቸም ትፈልጥዎ ኢኹም ትፈልጥዎ ኢኹም ከምዚ ናበልና ኢና ንናበር ኣለና ማለት እዩ። ጣውልኦም ይውዳእ ብልዖም ይውዳእ በቃ ጓሓቲ ምሸቲ እናበልዑ እንትን እናበሉ እዮም ለሓድሮ። እዚ ኣጋጣሚ እኳ ካብ ደገ እዮም ኣምፂኦም ብቻ ሳለጣ ገለና ገዛ ሰሪሕና እምበይ ብቻ ካብ ደገ ኣምፂኦም ንእሽተን ሓጊዘውና ያው እንትትሪእዎ ኢኸን ሓንቲ ሰራሕተኛ ኣላት ንምሳኤል ትሰርሕ ሙዩት ነርና ላፈርሕ ወላ ቀረፅ ዓመይ ከይትመፀኒ ከይትረየኒ እየ መቸም መቕረፅ ስለዘይፈቱ እና ከምዚ ትሪእዎ እዚ ልመስል ነይሩ ውዕለና። ከማይ እዲ ዓረብ ስልቺ ልበለክን ኣለኸ እንዶ ኣነሲ እዲ ዓረብ ብጣዕሚ ሰልቺንን እዮ ማእዚና ዓድና ንኸዶ ብጣዕሚ ከመጠን ብላዕሊ ሰልቺኒ በእውነት። ያው መጥኹን ኣብዚ ዘብዚፉኒዮ ዝሮ ዳሕና እዩ ወዳት ጥራሕ ስለለኾኑ ና ደቂ ተባዕትዮ ዓዚሙ ብዙሕ የብልናይ ና ደቂ ኣንስትዮ ትኾን ተለይ እምበይ ና ኸዚ ኣብ ገዛ እውን የተሰርሐ ደቂ ተባዕትዮ ስለለኾኑ ብዙሕ የቆሸሽ ና ደቂ ኣንስትዮ ተኾይኑ ክልቲኡ ተኾይኑ ብጣዕሚ ይሞት ማለት እዩ። እዚ ገዛ ያው ሃፋትም ገለ ስለለኾኑ ሓያል ስራሕ ሓያል እዩ። እንደ ዓረብ ለስልቺ ኢልና ማለት እዩ። ብጣዕሚ የሰልቺና ማርያምን ከማይ የሰልቺ ክንተ ኮይኑ ስኻትለ እና እዚ ወዲእና ሓፃፂብና ላበልና ኢና ማለት እዩ። መጠኽ ሓፀብና መጠኽ ወዲእና መጠኽ ሓፃፂብና ያው ቆረቡ ንዕርፍ ኮፍ ንብል ኢና እምበይ ብጣዕሚ የሰልቻዊ ዳዓረ ኣሕዋተይ ብሰላም ንዓድና ስርሕ ስርሕ ኣቢልና ምስ ወለድና ምስ ኣሕዋትና ብሰላም ይራኸበና እምበይ ዘን ኣሕዋተይ ክንደይልካ ኣብዚ ዓዲ እዚ ኮተቷ እና ከምዚ ወዲእና ማለት እዩ። ከዚ ወዲእና ሓፃፂብና ኣቑሑና ተኣታቲና ኣብዚ ናብ ቆርፋ ናብዚ እንትን መጅለስ ናብዚ ኮፍልሉ ዝቕመጥ እዚ እኒኦ ኣቑሑትላ ኣብኡ ዘገጂና የለና እዩ ነቕምጦ መንካል ወይኑ ሰሓን ወይኑ ገለ ኣማቻቺና ንወስደን ኢና እኒአና እሞ ሰሰናዮ በቃ ሰሰናይ ንዓኹም ኣሕዋተይ ማዕረ ላይክ ሼር ኣይትረስዑ።